وعليڪم السلام ڀائو، خير خوشان؟ خير ٻني تان کپائڻي نه؟ ها ڀائو، کپائڻي نه مونکي هي ٻني جيڪي به منهنجي۔ او نو، مونکي ڀاء موڪليو ته ٻني جي کپائي ڏي، وڃ ڀائو سان مل۔ ها، وي I P هي ٻني ڀائو، هي ٻني پري ٻني سڄي ڏري منهنجي پوء آباد ٿيندي آ نه؟ بڙيو ماڻهو پوک ماڻهو تيار۔ او نو، ها اهڙي ٻني آ۔ مونکي ته ڪلر ٿي لڳي تان نه ڀائو، واڱڻ، ڀينڊي، چماٽو، توري، جيڪي شي هڻ تيڪي ائين تيار۔ وڏي ڀلي ٻني آ نه، ايڏي ڀلي آ۔ الله تي تون يقين نه ڪري، الله تي معنيٰ ڳالهه مان سڌي ڪوڙ مان نه هڻندو آهيان، ڳالهه ڪندم سڌي۔ هاڻي ٻڌو نه، هن ۾ مونکي پاڙي ڪرڻي آ، ٺيڪ آ؟ ڀينڊي ٿي ويون، ٽماٽا، جيڪي به معنيٰ واڙي جو جيڪو فصل آ مونکي هتي ڪرڻو آ۔ ڪندي ته صحيح نه توکي مان پئسا ڏيان؟ ابا تون يقين ڪر، هي اهڙي وري مان ابي ڏاڏن کان وٺي اهي ڀينڊيون ۽ ڪريلا ڪندو ٿو اچان هتي فصل۔ ها، توهان کي 50,000 صحيح آ؟ هن کان ٻني ورتي آ ڀائو کان۔ هي ٻني ڇو ڀلا ٻي ڪون ٿي ملي؟ واڙي واڙي ڪرڻي۔ اري بابا ڇڏينس ڪري، ڪلر آ ڪم جي نه آهي، بيگناهه ڇو ٿو پاڻ کي تباهه ڪرين؟ ابا نه سائين، توهان جي مرضي آ، توهان جي مرضي آ۔ اي ڪوڙ ٿو هڻي ڪوڙ، قرآن ۾ ڀلي آ۔ پاڙي جو آ۔ اي نه نه، ڪوڙ ٿو هڻي ڪوڙ، اي ڀلي ڀلي صفا۔ مونکي ته مزو نه اچي يار هاڻي۔ اڙي همل وقت مان نئون ماڻهو آ، نئون شهر جو آهيان هتي۔ نه نه، ڀلي ڀلي، دل جاء دل جاء دل۔ ها، وي I P ڀلي۔ ايڏي ساراهه ڪريندو ته توکي کڻي مان پئسا ڏيان ٿو، صحيح آ؟ پئسا ڏيڻ۔ هلو هلو هلو، تباهه ڇو ٿو ڪرين بيگناهه؟ ڪنهن کي برباد ڇا ڪيو بيگناهه به آهيان يار۔ سائين اهو سڙن ٿا، سائين سڙن ٿا، سائين ٻڌ ته صحيح، اهو سائين سڙن ٿا، قرآن سان سڙن ٿا۔ گراهڪ ڏاڍو ڀلو، قرآن تي 50,000 هڪ هنڌ وڏي، باقي بقايا پئسا سڀاڻي بجاء ڏيان۔ هن ڇور هي ڪاڏي ويندو؟ مان کان مان جاٿي ملي مارچو۔